دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ دوستو، اساں ہک ویڈیو بھیجی ہئی، باقاعدہ اساں ویندے پئے ہاسے اپݨی کار مُل گھنݨ۔ تے ہوں ݙینہوار وی ساݙے کٹھے احمد شہزاد بھٹہ صاحب ہن، اساں گݙی اپݨی گھن آئے ہاسے۔ تے محرم الحرام ہئی، احترام لازمی ہوندے۔ اساں محرم الحرام دی وجہ کولوں اساں کوئی ویڈیو اپݨی فیس بک تے یا یوٹیوب تے کائنا بھیجی۔ اوندے بعد انشاءاللہ اساں ہݨ اپݨی گݙی تے چڑھے ودے ہیں۔ تے الحمدللہ اساں ہوں ݙینہوار گݙی اپݨی چھک آئے ہاسے۔ تے ہوں گݙی دے اُتے ودے ہیں دوستو، تہاکوں سیر کرویندے ودے ہیں۔ عامر بھٹہ صاحب خوش تھئے ٻیٹھن، مزید تہاکوں گپ شپ ساݙے نال لیسن ہی نہ سئیں۔ السلام علیکم، کیا حال ہن سئیں؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش تکڑے وے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ جناب، اے اساں جیڑھی گݙی گھنݨ ویندے پئے ہاسے، پہلی ویڈیو جیڑھی نا تہاکوں اساں آکھیا ہے، اڄ اساں اوں گݙی دے اُتے جیڑھا نا سیر کریندے ودے ہیں۔ وݙیں کولوں پہلے ڳئے ہیں، تھی ہیں، ختم درود ݙیوا کے بعد سیر کریندے ودے ہیں۔ انشاءاللہ تہاکوں جیڑھا نا کتی بریک مرینے ہیں، تہاکوں گݙی وی ݙکھینے ہیں۔ تے دوستو، گݙی جیڑھی ݙسی ہاسے 18 ماڈل، اساں اوہا 18 ہی گھدی ہے۔ اساں کوئی ٻیا ماڈل کائنی گھدا، کیونکہ گݙی دی پہلے مُک چُک تھئی پئی ہئی، بس کیش ݙیوݨا ہئی، گݙی چھکݨی ہے۔ الحمدللہ گݙی ہݨ اساں چھکی ودے ہیں، چلائی ودے ہیں۔ مزید انشاءاللہ جتھاں وی رکدے پئے ہیں، سب کولوں پہلے تہاکوں گݙی دی مکمل لوکیشن، مکمل گݙی تہاکوں چیک کرویندے ہیں۔ ایں ٹائم تہاکوں ٹورے کرویندے ودے ہیں، ݙیکھو اساں گݙی چلائی ٻیٹھے ہیں۔ ݙیکھو دوستو، گݙی چلدی ویندی ہے نا۔ ساݙی گݙی سامݨے موجود ہے، ساݙے پچھوں تساں ݙیہدے پئے ہوسو۔ انشاءاللہ مزید تہاکوں مکمل، تساں پہلے گݙی the number پڑھ گھنو، ایہا گݙی ہے۔ مزید تہاکوں مکمل اپݨی گݙی ݙکھلیندے ہیں تہاکوں۔ دوستو، گݙی ساݙی جیڑھی اساں گھدی ہے، ماشاءاللہ 2018 ماڈل ہے، ملتان the number ہے، ٻہوں ہی سوہݨی فریش گݙی ہے۔ اے ݙیکھو دوستو، ماشاءاللہ اے سی چالو ہے، ٹوٹل جینوئن ہے، وی ایکس are ہے۔ تے ماشاءاللہ اے وی پڑھ گھنسو، اے اُتے کیا لکھیا کھڑے؟ اے سئیں وی ایکس are ہے وے، ݙیکھ گھنو۔ ایہا سائیڈ تھوڑی جہی ٹچ ہے وے گݙی دی، لیکن رنگ کلر اساں کائنی کروایا، جیڑھا کجھ وی ہے جینوئن ہے۔ مزید ساکوں ݙسیسو کہ گݙی ساݙی کیویں ہے، تہاکوں پسند آئی ہے دوستو کائنا؟ ایہا گݙی اساں گھن آئے ہیں۔ تے گݙی کوں سلف مرینے ہیں، تہاکوں آواز سݨینے ہیں گݙی دی۔ آ موں میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دوستو، اساں گݙی دے وچ ٻہہ ڳئے ہیں۔ اے گݙی ساݙی چالو ہے، ہاں، اساں چلدے پئے ہیں۔ مزید دوستو، ساکوں ݙسیسو کہ ساݙی گݙی سارے بھراویں کوں، دوستیں کوں پسند آئی ہے کہ کائنا؟ اساں ہݨ گݙی چلائی ودے ہیں تے گݙی تساں ݙٹھی ہوسی، کیا ساݙی گݙی تہاکوں پسند آئی ہے کائنا؟ جیڑھے بھراویں کوں پسند آئی ہے تے ساکوں کمنٹ ضرور ݙسیسن تے سیال ٹی وی کوں سبسکرائب بھی ضرور کریسن۔ مزید ول انشاءاللہ بھراویں دے نال ہوسوں، گپاں ہوسن، شپاں ہوسن۔